سلام دعني هبلي كبرات بيت سبب دويت ميديا كم أون تخطاتلتي مدباتنا كلهم مدباتنا بزلهم سلام كتكون لنا منه نحزي فيليب زوال زعبا ملس خهب مسئ بزحات سبات ليأخكم لي فيديوهات قراريسكمون ليأخكم لي بزعبا هايلن دويت ميديان مسألم تاي خير اللمو إذا مسألم تاس كما إيغات ريو ملس زيت ولو سخمي والصبغ يكونان يلكم أنا بزح كم كنا جري قصرون خمس ولا سرحي السرح إذا تقرأي زرب حلو إذا تقرأي سارلو سرحتي السرح زيهم ناس راح خبز اللي كله زح سب سب تقمينا بهالتي تقمم كقدام خالي تقمم كقدام خالي تقمم كقدام كله هاتو كله خاليهم نهاتو كله ندملسنا خنكرين خالن لذي أنا بخمي يزريو جن اسكخم اللي ساعات عسردكم لي مبزحتهم محبراو ميديا وندلطفوا لهم ذي مالس خولو لني إلى أي مسيح قدمت مالس ما هبي أنا هايلة نايتهم حدا خراخر مرقص زي ولهم متكل زي ولهم مالفتيو لموزيو حد صباحفتي ناول زرقصو ناتاتهم مزراربتن مودادرتن يكون درجة يزفلت سبيه لذي بزح خركر حوح انت بلا زم صلو تصل زي بلو ناي كركر منبح بزح يدناقصنن يسكفنن بزحونه يتحساسبنن زغونه ኮይኑ ግን እስኪ እዚኣ خጋብዘኩም ብዛዕባ ጽምዶ እያ ኣብ ኤርትራ ኮይነ ሰሪሕ እያ እዩ ዝብል ተቆልዓ ኣብ ኤርትራ ኮይኑ ከምዚ መስርሑ ኣይሕዘሉን ምናልባሽ ኣይለኹም ይብል ስለ ዘሎ ወይ ካልእ ነገር ከይገብረና ኢሳያስ እሞ መፍቶ የሽትለይ ከና ሃይለ ጸሪፍናስ ወይና ሃይለ ዋሪድናስ ንእሽትለ እንደኾን ይፈተልና ይኾን ክብል ኾን እዩ ግን ራእየስ ከመኒ ተቆልዓ እንታይ ዝብል ዘሎ እውን ርኢ ቢልና ንእሽትላን ዳህሲስና ይኽን ከይድ ግዜ ተርፍ ግዜ ንእሽተይ ስለ ዘላትኒ ይኽሰርሓላ እምበር ነዚዩ ግዜ ተጥፋሉ ሰብ እውን ኣይኮነን ንራእዮ ሎ ደደቢት ሚድያ ዝበሃል ብዙሕ እኳ ኣይሰማዕኹዎን ግን ሓንቲ ቪድዮ ብዛዕባ ስታሊን ይዛረብ ነይሩ እዞም ዓርክና ከዓ ንርዳእ እንዲ ኣብየና ንረድኦም እዚ ኣብዚ سمعوا انت سمعنا كل يخل اور احنا انت مصينا عرسنا كولاتنا انت مصيكم عرسكم كولاتكم فمصيكم نحنا ينحوسان بعلي فلط انت مصينا ون كيتحوسوا بعلي فلط الكاميرا رداون يقال تي اكستنت قرر بك اكستنت يزوسنو እዚኦም ኩሎም ከገበሩ ይግባእ ነይሩ ዝብል እምነት ኣለኒ ግን ጋዜጠኛ ስለ ዝኾነ ፖለቲከኛታት ስለ ዘይኮኑ ዝራኸቡ ዘለው ጋዜጠኛ እዚ ዓይነት ውዕል ተዋዒሉ ንምንታይ ዘይከደ ኣይብልን ኣነ ግን ከም ሃይለ ሚድያ ስለ ዝሓስኩ በቃ ኣነ ብጋዜጠኛ ሚዛን ይኽምዘን ወይ ብሓደ ተራ በዓል ሞያ ሚዛን ይኽምዘን ኢለ ኣይገብሮን ምክንያቱ ሕቶታት ይኸቅርብ ኣብ ምንታይ በፂሕና ኣለና ስምምዕና መሰረታዊ ናይ ስምምዕና ናይ ጥምረትና ናይ ጽምዶና መሰረታዊ ተን ፋውንዴሽን በኋላ መሰረታዊ ነጥብ ተዋሂዋቶ እንዲኸ ውግዕ ዝቆልዓ ታሰማዕኹማ ሰሚዕኹም ኣለኹም ነዚኣ ይኽምልስ ግነስ ኣስተውዒልኩም ረኣይዎ መን ከም ዝሃቦ ተተኸዋሉ ገንዘብ ከም ዘለፋልፎ ባዕሉ ይነግረና ነይሩ ናይ ብልጽግና ገንዘብ እውን ኣነ ቅድሚኹም ጥዒሞ እየ እንዳበለ ቪድዮታት እንሄ ይዛረብ ዝነበረ ቆልዓ እዩ ግን ንስማዓየ እስካዕሪና ዝብሎ ንስማዓየ መታናተይ ሰሚዕኹም ኣለኹም ኣናተይ እንታይ እያ ማንም ሰብ ክኸይድ ይኽእል እዩ መሰሉ እዩ ትግራይ ወኪሉ ዝኸይድ ሰብ ፖለቲካ ወኪሉ ዝኸይድ ናይ ፖለቲካ መሪሕነት ወኪሉ ዝኸይድ ሰብ እዩ ንምንታይ ከደ ዝበሃል እምበር ሓደ ሰብ ብናይ ባዕሉ ውሳነ እዩ ክኸይድ ዝኽእል ናይ ባዕሉ ውሳነ ከዓ
كمناتي وساني هاي لزقبرو كخد انت خوينه ربحات تقراي زين زين كتقبرو دليت لكم دو زين كنقبر نحنا وندلوات سلا زخونا إله إيه قرب نيره إيه ستالين يولكو في أي ولكو حزون سلا ستالين عايز زاربن باعلن تتزاري وطرح إيه ملس غملس قالت بزح يسوون بزح يبل سلا زغنيه أو من ما يولكون أنا اسكع هذه أفي عبيسة له كم زي خمس خلقن مملا سد لا يسلا زغنيه يسمعوا وزغلا إذا سبزي تفلتوا سبعة لكم بهرو حدث سخا أميريا تحريرها خامتها زعما أميريا تفلتوا نقدر يبلك كلاي مس إيرترا زجبر زغنا يكون عين تركب نعهاي ملكتك سخا حدا ترى يوتيوبر يلا زرب أطرح تجبر زيل نحر عام زي بالك كتسرح نحر زي كيكا نتسرح حساب أي تعنكف كلاي أنا هنقرأك بس ما رأيني نقرأك هذا اللون أسمع وين نسخة أبي إيرترا متيها أمونجو حزب تجرين أمونجو حزب إيرترا أمونجو منجست إيرترا ودب حوحتن زجبر زررب وي نتمتات ناي مزغونه ناي مزررب مسدي بالك كم زنعقوها خنقرأك أو كلهم بس مرة كم زنعقوها بفلاي بقدام يسرح حيو استزارب كاي نقرات تبلاشو سدزلها انت خيلك سوق لك خالد سرح خسره زي نستالين مدقافن زي مدقافن ايكون ستالين هيوتو اتحزي مزي زلو اب قمار هيوتو اب قمار اتحزي مزي زلو سو خسرح عند حركيلك سرح كلاي مس سبب سلطاننا شعبيا دو قالدو كم زنقبر لنا دو نفرر متاي ملكتك اسخا كم زول أنا يدون قرنا شاف إيو تزبلاش وزلو تناي تقراي كي زول من هذلن تقول عزي حزس سلناي تقراي إن إيرتران رخبة سي ملكتك كان يبلن عين هايله نود تقالستي نتقالاساي هذا ود درج مصيو حسبوه أمه هذا ود درج مصيس نحدا ود تقارا لا أنتم تقالس زلهم حسبوه ثم باندا أبد سابا خوينم تقراي نمدفع السرح زلو لكعهم مالتندي هذا ود درج مصيو نتودهم كقالس كله ودهم ود تقارا لاي حاو تقارا لاي سلا تقراي يتوكا نسخا إلو غزارو خلو خمالتي لو مخونكم ندقهم حسبوه هذا ود درجي مخعت مالي نايبل صغنا ገንዘብ أنا قدمت عمية إخابهم كلتات النابل الزارب نايبل صغنا ገንዘብ النابل اعتقراي زبسابس زنوره محزي أب حانتي يوتيوب زغونه فيسبوك ناي سبات እንዳ ቆረፀ ይዝልጥፈላ ወይ ከዓ ከምዚዩ ንዝቃለሱውን ሽማሽም እንዳሃበ ይኸይድ እዩ ኣብ ኣኸፊለው ሓንቲ ዩቱብ ንዓይ ዩቱበር ይብለኒ جاينت ناي 24 ساعات تلفزيون زمحدر راديو زمحدر محبراو ميديا ون زقالس بوليتيكلي ون بوشتن بدغن زقالس تغارالاي انا خفلتني مانم ود درغي مانم ترى مانم بلعي رفراف ناي بلصغنا ترف مرف ناي بلصغنا بلعو زحدر زمسلو سب زخونه زمسلو سلا قالسي نهاي لخما خمورو يدلن يوتيوبر فيسبوكر ناي كالي سب ندا بلكا ناقرصكا لوغو خان نالطفكا فيسبوك نبيتو بنملطاف ميديا مسيلوس ميديا دحرينا اخا مصيخا يبلن ابي كم زنوركو هايل انتاي مخانه يفلطنن كومزي زبلنا يدن قرناጫፍ كيتالكم طرح يسرحلو زلو هايل سلناي حوحات ناي شعبيان ركب اي قدسكان يلوني انا حوحات شعبيان كم تراخو يفلطن حساو ስለዝኾነ መጣቆስ ስለዝኾነ ናይ ትግራይ ረብሓ ስለዘየ ቅዱሰ ግን ሕወሓትን ሻዕቢያን ተራኺቦም ይብለሎ حساو ኾንካ ኣይተራኸቡን ስለ ሕወሓት ከዓ ዘይግድሰካ ንስኻ ስለ ሕወሓት ዘይእትዎ ስለ ናይ ሕወሓትን ሻዕቢያን ረኽብ ዘይእትዎ ዘይምልከቶ ንስኻ ጥራሕ ኢኻ ምክንያቱ ፀረ ሕወሓት ፀረ ህዝቢ ትግራይ ፀረ መሪሕነት ትግራይ ትኸይድ ዝነበርካ ፀረ ኤርትራ እውን ትኸይድ ዝነበርካ ድሓር ግን ብዝረፍረፉልካ ረፍራፍ ተሳሒብካ ዝኣተኻ ንስኻ ፀረ ሕወሓት ትሰርሓሉ ዝነበርካ ረሲዕኻ የዲኻ በሉለይ ያውን ክትወፅሖ ስለ ዝደሊ ማለት እዩ ብመርትዖ ማለት ክንቅፅል እንዲናታ ዝብላ ዘሎ ብመርትዖ ግን ክረትዖ ስለ ሕወሓት ንሱ ገዲስዎስ ኣነ ዘይግድሰኒ ኮይኑ ዝራኸቡ እንተዝኾኑ ሕወሓትን ሻዕቢያን ክራኸቡ እንተኮይኖም
هايلي يزرخو اوكي كما خا توغوتيته سيله خم نع يوتيوبرات اتو فيسبوكرات اكتيفيست اتو بحال كله توغوتيته زاتو سب يكونن هايله بوعل زاتو بقيح منصاف يقبلن زلو كاتو انت خوينه ايتطراطر ኤርትራ እንተኣቶ ሃይለ بقيح منصاف قبلي توغوتيتو زاتو سلا زي كونه كما خا يوتيوبر نعاوته توهايلو ساهنا بله نازله لخيدو زاتو ايكونن هايله بسرعات زاتو بحقي زاتو بروتكشن توهيو ريسبكت رغيو بقيح منصاف ايه قبلون هايله اوكي حزب ኤርትራን حزب ትግራይን ክራኸብ ካባይን لعل السرح يلن كسرح انت خوينون حزب ኤርትራን حزب ትግራይን ዘላቂ بزخونه መንገዲ ክራኸብ ሰላሙ ዘላቂ ኸውን ናይ ሸኩል ሽብድዕ እንታይ ኮነ ስርዓት ብዘለዎ ሰነድ ብዝተሰነደሉ መንገዲ ይዛኣቱ ስኢልካ ከም ካብ ሓላው ጊመል ወሪድካ ናብ ዩቲዩብ ዘመን ዘምጾ ማሕበራዊ ሚድያ ኮንካ ስለ ዝለፍለፍካ ይኮነ ቴሌቪዥን ወነን ሞን ህዝብ ካርድ ኣብ ማሕበራዊ ሚድያ ንቪው ኢልካ ናይ ሃይለ ስእሊ ምልጣፍ ንቪው እዩ نخرأيلك نهايله نقفك نهايله زي شو مهيبك نخرأيلك حتى تغليها كماي ساكريفايس كفل تكجب بخاوسيها كفل له تلفزيون 24 ساعة تلفزيون كفيتك ستاف هاللي مخا استوديو كفيتك سرح مو نهايله ختركو نهايله ختزارو شو عقم خلوكا كومو بلولي سلاح واحد سلاح شعبيان مرغاب جن زيئتو ود درجي زيئتو درجي زيئتو ناي صلاء رفراف زبلع ناي صلاء ترف مرف زلو قامص نعاق بحال كله زغيد وصاق بحال كله زوص سرعات بزي ولو منقد زاتن زوص نمبر ناي ليكون تمالي غازي كم 10 عام 30 عام انصار واحد تقالوس زنبركم تغارو انكو حقسوكم ام مጨረሻ مرعت واحد تقبيرهم حزب تግራይ ነፃ ሆይኑሎ ስለዚህ ንኹላትኩም እንኳ ሓጎሰኩም وعقوسنا قبل فوتو ابز حج ساعات ابز ناي لو توانون او وصانا وشت عدن كونكم تقالسو زلهم تغارو صباح حزب تግራይ نحالفلو تقالسو زلهم تغارو اجيكم برتعو حزب تግራይ كم قدمو ناب لمعات ناب سلام ناب ديمقراسي كنملسو حبيرنا خنقالس خنكللنا اب تግራይ لومي تግራይ تمرح زلا بحده بارتي طرح يكون تግራይ ببلصقنا ببعرنا بتديبانيا تمرح زلا ስለዚህ كله تግራዋይ عقم زلو تግራዋይ أبعدو آتيو سريعو نهزب تقرأي كلوت معيطة تخاطيتلو له أبعد آتيكم كتسرحو تدليو أو وطاي نسبة سجلنا بارتي كتسرحو تدلي دراغونكم أبيا إمباسي يخيركم الحمد لله لكم حسابكم كتقربوا تقوليهم سلازي تقارو حجي ندحري كنملا سيبلنا برعت واحد نمجرش أوان تقبيرهم ريخمهم زعفر تاريخ نتقراوي زعفر تاريخ قريفهم له خيرون إزيهم استمالي جيغاني بحالو نيرون كمزي ولا باندا مسبل صقنا سرح لغون عبم مسبل صقنا سرحو مسز قبرنا ود 5 عامت جنتا قبيرنا يلم جنتا قبرن انداولو دق 5 عامت زقبر مسنورو نعسرحو اديتاتنا زدفرم زنورو نعسرحو حزي تግራይ ክትመሓደር ዘለዋን ትመሓደር ዘላን ብብልጽግናን ብትዲፓ ማለት ብናይ በዓል አረጋው በረህ ማለት እዩ ካው በዓረና ወዚኦም ያ ትመሓደር ዘላ ምስዚኦም ክመሓደር له ህወሓት እንኳ ዓጠፈት استقرأ إنكو عتفه بالسجنة ملافن تصويعون بعلوون زلوا كله وصيه استقرأ إنكو عتفه زلزنا بربانداس نهايله مورال رخيو شو ما هايله ون كل عليه ولن بايزوي شو ما هايله ون كل عليه يقلن هايله بعلمت كلي ما نمت كل زي ولا خركر نهايله شو مكل عليه يقلن أفكار تعزيز قباكا كم زول وردا تاريخ بالحري تمال زول وزنور صباح انتي كبحال كم زخل كحسب زي رأس حيزهم ككن دج اخرى زخونا شنطرو زي الساغرا رأس حيزهم اي تماهيرهم قرب سلام حساب نيشتن فليطهم اين هزوم زحاسو سمتكل كوينهم ما نم باندا زقول دلو يكون انت تግራይ سلا حوحاتن شعبيان رغبي كقدس انت حليو انت تراخيبهم هايلي سلا تግራይን ህዝቢ ኤርትራን رغبي زلاق بزخونه منقد مانم بزي عنقفو حدنتهم التناخيرهم كزلكو انت خوينهم زقدسون زسرحن هايلي صباحن قوم بتكبار كم تازولكوها بتكبار نعا تباهيلو زاتو وصا تباهيلو زوص انت يكونه بقيح من صاف زقبلوا هايلي
بقيح من صاف زقبل وخدقمو حايلي فوتها صلاح كم زبله استقراي زوارد زنبرما مورال حلي ون تقراي وين هايله مورال حلي وخنقفوم يترفمو شموم كالعلومون يخل اذا تفلت يزباكا كن تصقمو محبراو ميديا زوم صقمني فيو كرايلهم فيديو كرايلهم منتان زفلت سب مسرح سب شوم زلو سب اندال علكا بسكرين كان دالطفكا تزارو اندال كان تايو تززول زنبرن انا زولكون زي الراحه انا ستالين تي انت انا ولكون ستالين تنزولكون مرتوع حيزو يقرب نعاي كقرب اللي اندحر دليو كند صفر تاكل تنفس يبلن هاي الحزي هايله بديلوني يزول سو انت حاليو نهايله سلكي يفلطو سنجري يفلطو الى اخر لي مون الراحه صقم يبلي نو تزارو زيو غلطاتي لكم زلاقكم لو صقم يلن يبل هايله يلو يله كم زي زوله خركور جن طحينهم بزهاوو خغردف بل يبل مانم غردافي نهايلن دحريت مول سي يخل جغانو تصرف افو غحغيحو كاونه تتكوبل تكابو بعالك عزل فلفسب مورال هاللي ون هايله كنقفو يخلين يزبلك زي نايت مالي خاخا قارو مجمريا زحافرولون رؤسهم زدننولون حدا جنرال ودمتهن زبهال نير مثلا يا ود عدواي سفولطي actually نعو حفتو دق حفتو مسانا يم عبي مسانا يم تمام عبد باي كيدي زحكم نير ببخل تسمو حسب حزب تግራይ ኣብ ጥሜት እንኮሎ ማይ ዘይብሉ ህዝቢ ሒዞም ንሳቶም በብخل ተሰሙን ዱባይ ከይዶም ሕከሙ እዮም ሕክምና ምኻድ መርዓ ይኮነን ደንቆሮ ሓስቦ ከሎ ግን ኮም ይዝመስሎ በብخل ተሰሙን ሕክምና ዝኸደሉ የለን በብخل ተሰሙን ሕክምና ክመላለስ ይትረፍሞ አዲስ አበባ ክመላለስ ወይ ንብረቱ ኩነን ደቁ ቤተሰቡ ከመሓደሩን ዘይተፈቀደሉ ካብ ቃልስ ናብ ቃልስ ዝኸይድ ካብ ዕድመ ንእስነቱ ጀሚሩ እስካዕዛ ዕድመ ሽምግልንኡ ቃልስ ዘሎ ናይ ጀጋኑ ጅግና ወድ መድህን ማለት ፍጹም ናይ ትግራይ ማለት ህዝቢ ትግራይ ስለ ዝፈልጦ ብዙሕ ኤክስፕሌን ምግባር የለን ወድ መድህን ማለት ብሔራዊ ረብሓ ህዝቢ ትግራይ ሓዚሉ ሓቂፉ ነዚ ተሸኪሙ ካብ ህፃንነቱ ካብ ዕድመ ሰገንነቱ እስካዕዛ ሕዚ ዕድመ ዘለዋ እስካዕዛ ናይ ሕዚ ናይ ሽምግልና ዕድሚር እንዳተቃለሰ ዝነበረ እንዳተቃለሰ ዘሎኒ ረብሓ ትግራይ እሕሊፎም ክህቦ ይኽእሉን ኮምፕሮማይዝ ዝገብሩ ሰባት ኣይኮኑን ካብ ዝበሃሉ ሓደ ዝሓለፈውን ከም ሰማዕኹሞ ነቶም ንትግራይና ክሸጡ ምስ ፀላእ ኮይኖም ትግራይ ክወሩ ዓዲ ከበላሹ ህዝቢ ከበሳብሱ ዝደልዩ ይርዳእኹም በልዎም ዝበለና ጅግና ነዚ ይዛረቦ ዘሎ بمانم نفتام جغانو يلعلون حجون حواحاتن شعبيان رخوم طرحته يكون السراويت تግራይን سراويت شعبيان ون كراخو انت خوينهم زغدسون سلا سراويت زفلطن زردان زدغفن ناتاتهم ጉዳአትን ናታቶም ውድቀትን ዘግድሶ ውድቀቶም ዘይደሊ ለይትን ቀትርን ምስኦም ዝሰርሕ ምስራዊቱ ዝሰርሕ ሃይለምበር ንስኻ ይኮንካን جغانو تنقف جغانو توارد زنبركا حزي ناي تግራይ وكيل ناي سراويت تግራይ وكيل ناي TPLF وكيل كونكا مزراو يكال ميديا ስለዝኾነ ወየስ አላ ድንቁርናኩም ዳ አይትፈልጡዎን ኣብ አርካይቭ ይቅመጥ ምዃኑ ከምዚ ገርና ውሪድና ነቃልዓኩም ምዃኑ ይትፈልጡዎን እምበር አርካይቭ ዲ ኦሬዲ ትማሊኹም ተታሓዘ ህዝብ ዝፈልጦ እዩ ናይ ብልጽግና ረፍራፍ እንዳበልዕብ ዝነበረሉ ዝይብል ነይሩ ዝቆልዓዚ ክጠሚ ህዝብ ትግራይ ክሳቀይ ዝደሊ ምክንያቱ ህዝብ ትግራይ ዝጠም ዘሎ ህዝብ ትግራይ ዝሳቀ ዘሎ ብሰንኪ ፌደራል መንግስቲ እዩ ዝብል ፕሮፓጋንዳ ክሰርሕ ስለ ዝደሊ እዚ ዝቆልዓ ኣብ ሬድዮ ፋና ኮይኑ አዲስ አበባ ኮይኑ መንእሰይ ትግራይና ተቃለሰብ ዝነበረሉ ሕዋሓትና ተቃለሰብ ዝነበረትሉ ንሕና እውን ዘይንስና መሲልና ቃቄራ መሲልና ሰርተ ሓደ ቻናል ድሕሬና እንዳመፁ እንዳጥፉ ليتن قطرن راديون تلفزيون كفيتنا حزبنا لعائلنا زقالسنا نحنا هايلون نهايلس افرقيو خمس ولا باندا وقصو خلو يسحقيو نيشتن كن نسحقلو الي انا ون
زقربو زلو باندا لكعو يخفلت زلو لكعو كفلت كغللو ميزانكم فليتكم تنقساقسو يقرتا بلو نهزب تግራይ መጀመርያ ዘዋረድኩሞ አፍትናይ ቃል ስዋን ከም ትሕዝ ዝራእኹም ዓይነት ኮይኑ ስለ ሕወሓትን ስለ ሰራዊት ትግራይን ስለ መንእሰይ ትግራይን ምጥፋእ ይዓልም ነይሩ ናይ ብልጽግና ረፍራፍ ብዝወሃቦ አፉ ብዝኸፈታ ልክዕ ረፍራፍ ብልጽግና እንዳአረየ ዝነበረ ቀራራሚ ናይለ ሰብ ኮይኑ ኣብ ሚድያ መጽኡ ክዛረቦ ይኽእልን መልሲ ክህብ ስለ ዘለኒ ዝምልስ ዘለኹም በር እዚኦም ቁም ነገር ቆፂረዮም ኣይኮነ ግን ከምዚኦም ዝበሉ መታለልቲ ናይት ማሊኦም ዝተሓዝ ምዃኑ ክፈልጡ ክንሪዮ ሕጂ በር ተኸፊት ኣላ እንተነኣሰ መንግስቲ ትግራይን መንግስቲ ኤርትራን ተራኺቦም እቲ ህዝቢ እስካዕ ሕዚ ዝተወፅዖ እስካዕ ሕዚ ዝተጎድኦ ሰላማዊ ዝኾነ ረኽቢ ብምግባር ንቕድሚት ክሳገር ኣለዎ እዚ ክገብሩ ኣለዎም ተባሂሉ ብሚድያ ምስራሕ ምስ ጀመርና ደደቢት ቴሌቪዥን ተቐዳመይቲ ናይ ህዝቢ ትግራይ ምርጫ ካብ ጫፍ ናብ ጫፍ ትግራዋይ ቴሌቪዥኑ ከፊቱ ዝከታተላ ቴሌቪዥን ብተረድኦ ብተብረሃሉ ብተትንትነሉ ተረዲኡ ህዝብና እቲ ንቑሕ ህዝቢ ብናይ ባዕሉ እውን ካብ ተመክሮ እንዳረኣየ ምንቅስቃስ ምስ ጀመረ እሞ ምስ ደገፎ ኣወል ስዒድ ወፂኡ ንዕያ እተው ስለ ዝበሎም ተጓሕጒሑ ስለ ዝኸደ ሰብኣይ መሲልዎ ይንዕቆ ኸኣዮም ከዓይልኒ ዝንዕቁን እንተዝኾን እንዳንታ ክትገብረው ኾንካ መልሲ ይብካ መውፅእ ክኾነካ ካብ ኤርፖርት መውፅኢትስ ንሃይለ ምንቃፍ ስመራ ኮይነ እየ ዝዛረበካ ዘለኹ ይብለን ይንዕቁ ኸኣዮም ተዝንዕቁን ዶ ስለ ሃይለ ተዛሪቦም ስለ ሃይለ ኮይ ይዛረቡ እንተኒዕቆምኒ ዘይገድፍኑ ዳ ሃይለ ዘይሓስካ ደደቢት ዘይሓስካ ሚድያ ትግራይ የለን ፎቶኻ ፀላእኻ ጉራ ይኮነ ህዝበይ ሒዘ ስለ ዝቃለስ ረብሓ ህዝብን ሕቶ ህዝብን ዝፈልጥ ሃይለ እምበር ማንም መትከል ዘይብሉ ፀብሪ ብዝፀበረሉ ቁፅሪ ሸርታሕታሕ እናበለ ኣፍቲን ዝረግፅ ምስ ሃይለ ክወዳደረ ይኽእል የለኻን ሚዛንኩም ፍለጡ ሓደ ግዜ ናይ ተባኽኑልና ሚዛንኩም ተትፈልጡ ግርሚ ንመዝናነይ ክንጥቀመልኩም ኢና ሚዛንኩም ፈሊጥኩም ተትኸዱ ግን ግርሚ ማንም ባንዳ ማንም ወዲ ደርጊ ናይ ኣቦኡ ኮይናቶ ነፍቲኣን ሸርታሕታሕ ክብል ነውራምነት ተግባር ክትግብር ኣይንፈቅደሉን ህዝቢ ስለ ዝፈልጦ ፀገም የለን ቆሪፅኩም ሰደድኩም ለይ ኩሉ መሰጅ ዝለኣኽኩም ለይ ኣታ ነዚኦም ንገሮም ታዮም ዝብሉ ዘለው ስለ ሃይለ ሞራል ሃሊዎም ከልዕሎ ይኽእሉን ዝበልኩምኒ ንዓኹም ክብሪ ይሰሪሕ ኣለኹ ማለት እዩ ግን ንእሽተን ንቐፅል እስክንረኣዩ ከም ዘሎ ጉዳጉድ የለን ሰብ ዶ ንእሽትለን ርእሰይ ትህልዎን እያ ንእሽትለን መትከል ደይህልዎን እዩ መትከል ህዝባዊ ዝኾነ መትከል ንእሽተይ ትማሊ ዝበሎስ ክደግመሉ ዝኽእለሉ ሎም ስለ ሕወሓት ተቆርቋሪ ኮይኑ እዚዩ ትማሊ እንታይ ይብል ዝነበረ ሰብ ስለ ህዝቢ ትግራይ ተቆርቋሪ ኮይኑ እዚ ትማሊ እንታይ ይብል ዝነበረ ሰብ ንዓዲ ግረሞ እዩ ብዝኾነ ኮይኑ ንርኣዩ እስኪ ትካሁ ዘይትፈልጥ ትማሊ ኢኻ እኮ ሚድያ ጀሚርካ ኣይነበርካን ኣይ ሓወይ ካብቶም ኣብ ትግራይ ዴሞክራሲ ንኸይመፁ ዕንቅፋት ዝነበሩ ሰባት ሓደ ንስኻኻ ካብ ዴሞክራሲ ዕንቅፋት ሓደ ነርካ ይብለኒ ኣሎ ካልኣይ ከዓ ሚድያ ኣይነበርካን ይብለኒ ኣሎ ከምዚ ዝበለ ናይ ድንቁርና ጫፍ ርአ ይፈልጥን ብዝኾነ ኮይኑ ግን ኣደብ ክሕዙ ምእንታን ስታሊን ስለተነኽኦ ወይ እከለ ስለተነኽኦ ኣይኮነን ቪው ደልዩ እዩ ስታሊን ተተነኽኡ ሚድያ ኣለዎ ይምፃእ እንዶ ወይ ንሃይለ እውን ኣድራሹ ይፈልጦ ይልኣኸሉ እንዶ ስታሊን ኣይነኽኦን ኣይነኽኣኽዎን እውን ክነኽኦ እውን ኣይደልን ምክንያቱ ስርሑ ዝሰርሕ ሰብ እዩ ኢለ ስለ ዝኣምን ካብ መስመር ክወፅእ ከሎ ግን ስታሊን ይኹን ካሊእ ይኹን ዝምሕረ ኣይኮነን ሃይለ ካብ መስመር ወፂ እንተመሲሉኒ ልክዑ እየ ዝነግሮ ንስታሊን እውን እንተኾነ ማለት እዩ ግን መን ፅሒፉ ከም ዝሃቦ እዚአን ኣብኡ ኮይኑ እዚ ኣበል እንዳበለ ይዛረቡ ከም ዘሎ ልምዲ ከም ዘለዎ ስለ ዝፈልጥዎ ልምዲ ኣለዎ ናይ ብልፅግና ረፍራፍ ይበልዕ ነይረ እየ ኢሉ ተዛረበለያ ኢሎሞ ከምቲ ዓንተ ወይ ዝብሎ ዝነበረ ብብልፅግናን ብትዴፓን ብዓረናን እያ ትመሓደር ኢሉ ክዛረብ ይተኽብሉ ከም ዝነበሩ ባዕሉ ይነጊርና ሃይለ ይኮነ ባዕሉ እዩ ዝነግረና ኣብ ሚድያ ኣብ ማሕበራዊ ሚድያ ዘሎ ኣብ ማሕበራዊ ሚድያ ይፅሕፍ እየ ናይ ሰባት ቪድዮ እንዳቆረፅኩ ፌስቡክ ናብ ካሊእ ይልጥፍ እየ ዝብለ እዚኣ እያ ታስርሑ እዚኣ ሚድያ እዩ ዝመስሎ ሰብ ንባዕሉ እውን ሚድያ መሲላቶ እዩ ድሕሪና መፂኻ ዝብለኒ ዘሎ ኣበይ ኢኻ ነርካ ንስኻ ኣበይ ኢኻ ዘለኻ ከብሱር ሚድያ ኣለኻ ዲኻ
أبناي محبراو ميديا مساخط ملتاف ناي ميديا سبي يبلكان إحنا سرع ميديا أمز جبنا ريجستر دزغنة بروفيشناليزم الرح سر بمويا ونتقوينا أنا نافت ميديا زقرب كمبر نسخاي كونكن أوكي أنا هيدروجيولوجيست راح يكون نا انتليجنس نا كاونتر تيروريزم انت مهرا يقرب كاب كما خا حلاو جيمل كا اخا تحلو زلكا كابزي اوصيخا جن رفراف بلصقنا ገንዘብ مسيلنا خاص ايقصلانين اوريدي سو خبق خلنا وي كم تخيد كري اكاندي كومو يبهلن نوريو صراحكم صرحو تخونه اب برودكشن اداليغا كمتو ددبيت نسرحو كنا مهره كان ترليغا ونع هذا معلت تخبلكا خلي كتمهار لك ميديا كما يكمسر ولا محبراو ميديا ون بمحبراو ميديا اونلاين ميديا يسرح له خطبل انتخونكا ستاندرد له እንዳው ጻኻና ማንንም ቪዲዮ እንዳው ጻኻ ስለዚ ተቀስካ ይኮን ትማሊ ዝረኸብኩሞ ኤርትራዊ ረሽንዎ ትብል ዝነበርካ ሰሪኻ ፈሽላኽ ኮንካ ሓሳቡ ኮንካ አይበልኩን እዚ ሪኦም ሕዚ ክፍቶ ካብ ኤርትራ ያኽወፅእ ንሃይለኹም ክብል እዩ ሃይለኹም አይበልን ኣብ ትዊተር ቆሪጾም ጣጢፎም ቀጻጺሎም ዝለጠፍዋ ይዛረብ ዘሎ ይትረፍዶ ኤርትራዊ ንዝረኸብኩም ኤርትራዊ ረሽኑ ኤርትራዊ ክድሕነ ኣለዎ ትግራዋይ እውን ክድሕነ ኣለዎ ኢለ ዝቃለስ ዘለኹ ኮ ዝቃለስ ዝነበርኩ እየ መትከለይ ፍሉጥ እዩ ኩለና ኣርካይቭ ዘለዋ ስለ ዝኾነ ከዓ ኣይበልኩዎን ከምኡ ኣብ ትግራይ ኣትዮም ዝነበሩ ወታደራት ኤርትራ እቶም ነተነዴታተይን ሓተይን 30 40 ዝደፍሩ ዝነበሩ ነዚኦም ዋጋኦም ሃውዎም ኢለ ሕጂ እውን እንተዝኣቱ ነይሮም ከምኡ ካብ ምባል እንድሕሪት ኣይብልን ዲኻ እንዳደፈሩ ሓፍትኻ እንዳደፈሩ ዓድኻ እንዳጨፍጨፉ ዝነበሩ ከምኡ እንድሕር ዘይትብል ከማኻ ዝበለ ባንዳ ኮይነለኹ ማለት በልዎም ምስ ብልፅግና ኮንኩም ምስነቶም ሕዚ ዝብሎም ዘለኻ ፀዊዕ ዝእተዎም ምስኡ ኮንኩም ንሱ ዘመሓደር ምስኡነ ኮይንና ትግራይ ነመሓድራ ኣይብልን ሃይለ መትከል ኣለኒ ህዝባዊ እየ እዚ ኣብ ኤርትራ ኮይኑ መውፂት ንኤርፖርት ክትኮኖ ንሃይለ ከምዚ ይብል ነይሩ ኢሉ ሓስዩ ከጣቁስ እዚ ኤርትራዊ ናይ ሰምዓካን ማንም ኤርትራዊ ክቅተል አይደልን ትግራዋይ ዝደፍር ትግራዋይ ዝጭፍጭፍ እንተኮይኑ ግን ዋጉ ይረክብ ሕጂ ግነው የለና ሕጂ ትዝነበረ ንጸባጸብ ሃይለ ንሱም ዝተጸባጸብና ክንጸባጸበሎም ንኽእለሉ ግዜ እውን እዩ ኤርትራ ዝኣቱ ተጎቲቱ ከማኻ ይኮነን ዝኣቱ ስርዓት ብዘለዎ ይዛቱ ንጸባጸብ እንታይ ጥፊና ንሕና እንታይ ጥፊኹም ንስኹም እንታይ ክንክሕስና ንስኹም ንሕና እውን ክንክሕስ እንተኮይንና እንታይ ኢና ክንክሕስ ስለዚ ሰላም ክመጽእ ልምዓት ክመጽእ ሓድነትና ክነጠናኽር ብሽርሒ ጸላእቲ ከይንኸይድ እንታይ ንግበር ኢሉ ተደራዲሩ ይዛኣቱ ሃይለ ባንዳ ኣይኮነ ተረፍ መረፍ ናይ ጸላእ ዝበልዕ ኣይኮነ እዚ ህድእ ብል ኣያምበሉ ዝብሉ ራያ ኣያምበል ሰው ዘይምልከተካ ኢድካ ይትእቱ ምስ ህዝቢ ኤርትራ ምስ ህዝቢ ትግራይ ሰላም ክመጽእ ኮይኑ ክልቲኦም ውድባት ሰላም ከምጽኡ እንድሕር ኮይኖም تملكتك طرح تزارع كزي اللي سويلك خمزي نحد خستاي وكاله مسيلك كم زنت زي غيرم دو خم تاي ملكتك كما استراليا انا بس مرة ممتاز زفر حكاسب فريح زول نزل لعولو اكتيفيستات تو بحال كلس مس اكتيفيستات مس بعلكم زي زولو درك تغفيت اسلازي اتوي اياتون هم يكونن هاي لزات سرعه اللو حق زفلطيو مسرح زفلطيو كم تزولكو تدراريرو ربح حزب تግራይ እንታይ ربح حزب ኤርትራ እንታይ ዘላق ዝኾነ ሰላም ከመይ ኢሉ ስትራቴጂክ ዝኾነ መንገዲ ተደራዲሩ ይዛቱ ኦኬ ኮም ይዛቱ ዘይምልከቶ ስለናይ ወደብ ሕወሓትን ሻዕብያን ኮም ዝበለ እዩ ምክንያቱን አንተ ዘርአኹም ስለ ዝኾነ መንነቱ ዘይምልከቶ ንደርጊ ዘይምልከቶን ወዲ ደርጊ ነተሓሳስባ ደርግን ደቅ ደርግን ዝሓዘ ዘይምልከቶ ምስ ጨፍጨፍትና ሰሚሩ ህዝብ ትግራይ ንዝጨፍጨፈ ዘይምልከቶ ትማል ኻሊ ሎም ኻሊ ጽባሕ ኻሊ ንዝኾን መትከል ዘይብሉ ኩሉ ግዜ ናብ ዝነፈሰ ዝነፍስ ዘይምልከቶ ተጸዊዑ ተለዓል ክበሃል ከሎ ዝለዓል ከፈል ክበሃል ከሎ ከፍ ዝብል ረባሕ ህዝብ ዘይፈልጥ ጅባይ መልአደ ኾን ይኾን ኢሉ
معقورتو مليو زحيكن ناو جبو زئتون كشعو زمل الله نزيان زحسب سب طرح ازي عينت سب طرح زي ملكتو ناي لما برايورتي وندوم نايلي تزملكتو هايلي هايل من تايلو نسخا من تايل لغاية تفلت انبر تنسخا زغد كايو كمي جيرو موصي انت تفلت انت تحسب صبوق نيو اوكي انا ترى اكتيفيست ترى بتصوعلو زاتون زوصن ترى سبا يكونكن that's why سلا هايل نغيرو مخا سلا هايل كندينا اذا اكل صقام كخدو خلو سغاتهم مخانو يمان كختلو خلو وانا بيلار ربح تግራይ ፍጹም ዘይህገር ምዃኑ እዮም ነጊሮም ካ ኣብ ኤርትራ ክትመጽእ ከለኻ እኮ ክንደይ ሪስክ ወሲድካ ኢኻ ትመጽእ ግዜኻ ጥፊእኻ ብዙሕ ነገርካ ናይ ቲኬትካ ናይ ገለ ማሓት ነገራት ጥፊእኻ ትመጽእ እዚ እዚኣ ናይ መጀመርያ ምክረ እያ ምለስ ከለኹ ሽግር የለን ዕድመ ካይደ ሃልካ እንትዕድመኒ ትኽእል ኢኻ ሽግር የለን ግን ኣይተባላሹ ስራሕ ዝሰርሕ ሰብ ኣይትተናኸፍ ከምዚ ዝበሉ ቆልዑ እዮም ፀጊሞምና ዘለዉ ተደሊኻት ሚድያ ናይ ህዝቢ ሚድያ ስለ ዝኾነ ክትመፅእ ትኽእል ኢኻ ፀገም የለን መዓልቲ እዚኣ መዓልቲ ኣቕርበኒ በለኒ ሞ ከቕርበካ ክእል እየ ወይ ኣነ ወይ ጋዜጠኛታትና ከቕርቡ ኳ ፀገም የለን ማንም ይትረፍዶ ንስኻ ከምዚ ማለት ምትዝገለፅክዎ ዓይነት ኣረጋዊ በርሀ እንተዝመፅእ ኢሳያስ እውን እንተዝመፅእ ከስተኣናግዶይ ሚድያ ስለ ዝኾነ እዚ ግሎባሊ ኮንቴክስቱ እዚ ህዝቢ ትግራይ ብደደቢት ቴሌቭዥን እውን ብደደቢት ሬድዮ እውን ብናይ ማሕበራዊ ሚድያ መሳኹትና እውን ክሪኦ እዩ ፀገም የለን ግን ኣብ ዘይእትወኩም ኣይትእተዉ ኣይምልከተኩም ንዓኹም ዘይትኽእልዎ ክንዲ እምባ ዝኾነ ኣጀንዳ ተሸኪምና ከይድና ኢልኩም ኣይትዕብዩ ዓርስኹም ኣይተጋጅፉ مني خمسة قصيركم من مرعات مسولك انت كحلابل مني كم سو قصيركم كم ترى اكتيفيست تسوي عمهم ترى لكم اتيهم وصيهم نسخان كما خان زول انتي لوطيهم انتيهم هاي لكن انتي لوط خمسة مسص وحن قطريه هاي لزدرادر متكل حزب حيزه ربح حزب حيزه تدرادي رئيزة أتنبر سقيلة بك أنبار صويع من لو ريسك وصدنا والكونة ياتن كم زبال تراسة بيكون لك عهم فلتو كم الله سأيه لله I know كتم الله سأيه خام خنياتو خالي أجندة تكرر سيدخل سلاهي لي خاخت زارب تدخل أنا أبتر في جزية يوصي خلكانيو مدبي سريحة أبتر في جزية غازتين يتاتيون مدبون صرحيهم إتو أبشانالنا سرحتنا رأيهم دول نعدي دربي تلفزيون كما يسرح الكرأيهم ترى يوتيوبر ترى فيسبوك ناي مانم فيديو ندقورت كا ناي ملت افسرحو نهاي لغل علي غل ادب حزو ادب قبرو هذا يواصكم من كلاي كعيتوكم من ابزي لكم النسخم سخم زلكم جباكم مملا كشعكم مملا كم تازولك يا بعلها ناي بلصقنا ገንዘብ انا نقدم طعيمو يلك بعلها يخا طعيمك يتخكل ابي كم زنبركا وين تنزر اخون فيديوهات ون اخلاتين حوحات ودي الله تول زنبركا سلا حوحاتن سلا شعبيان مرخا من سخا قديسوكا خا هايلن لعلي هز تግራይን ህዝቢ ኤርትራን ንኽራኸብስ ንስኻ ቅዲሱካ ስለ ትጽምዶን ካሊእን ንብለስ ንስኻ ቅዲሱካ ካብ ሃይልን ላዕሊ ማንም ባንዳ ንኽቕሉ ደሉ ዝተፈጠረ ሶሻል ሚድያ ዝፈጠሮ ዕድል እዩ ከም ገይሩ ዕግርግር ዝፈጥሮ ብዝኾነ ኮይኑ ግን ከምዚ ዝበልኩም ኣደብ ሓዙ ተለኣኽ ዓይትኹን ስታሊን እንድሕር ሃይለ ወቐስኒ ኢሉ ሃይለ በዲሉን እንታይ ኢሉ ተደልዩ ባዕሉ ይዛረብ ተደልዩ ከዓ ብውሽጡ እውን ይደውለለይ ድራሻይ ኩሉ ይፈልጦ እዩ ስለ ስታሊን ተሓሊቕካ ክትዛረብ ደሊኻ ኣይኮነን ኣጀንዳ ስለ ዘይብልካ ሃይለ ኣጀንዳ ጌርካ ቪው ክተምፅእ እዩ ንቪው ክትብሉ ህዝቢ ካብ ክትቅቅሉ ኣብ ዘይምእታውኩም ኣብ ዘይእትወኩም ካብ ክትኣቱ ታናትኩም ታትገልፀኩም ባንዳነት ተቐራም ተረፍ መረፍ ናይ ፀላኢ ምብላዕ ሳንድያ ተኣመል ንሳ ግበሩ ስስራሕና ንዋፃ ግዲ ይብልኩም ሳያተዋፅእ ኦኬ